ایسا گرمیاں نے ماحول نا، او اوپر کیل نا علاقہ جیڑا، او ٹھیک ہے۔ ہاں، خوبصورت ہے۔ خوبصورت ہے۔ وادی نیلم ہے۔ جی ہاں، وادی نیلم مظفر آباد سے پیچھے ہے۔ تو اس تو بعد ساتھ اچھا، اگر ایلی آخو کہ ایلی بکری میں تساں کی دینا۔ یا بکری ہن تینا دیو۔ دی رہی دے؟ ہاں۔ شادی ہوئی وی؟ جی ہاں۔ شادی تساں نی کیڑی جگہ ہوئی سی؟ ماڑی شادی۔ السلام علیکم، امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک، جتھے بھی ہوسو خوش باش ہوسو۔ میں محمد کلیم، تساں تکی رہے ہو اپنا کشمیر۔ اس نے گرائیں نی ایک جگہ ہے کھڈ، اتھے موجود ہاں اور اتھے آئے ہوئے کافی دناں سی خانہ بدوش، جنہاں کی بکروال آخنے۔ اے آئے ہوئے تے اج اساں انہاں کول آئے آں، اساں ہے کہ انہاں کول جلنے، انٹرویو کنے آں، گپ شپ ہوسی، انہاں کول پچھنے آں کہ پہلے اے کہڑے علاقے سے، کہڑے علاقے چوں اتھے آئے، تے ہن انہاں اگے کہڑے علاقے کی جانے نا پروگرام آ۔ ساریاں گلاں باتاں ہوسن، کیاں کہ خانہ بدوشاں نی ویڈیوز کافی زیادہ بھیناں بھرا پسند کرنے، انہاں نی زندگی نے بارے کی اساں پچھنے آں، تے کافی زیادہ بھیناں بھرا جاننا چاہنے ہونے کہ اے بکروال کس طرح زندگی گزارنے۔ چلنے اگے اساں گپ شپ لگاساں، سارا کچھ جو کچھ انہاں کول معلومات ملسی او تساں تک پہنچاساں، اور جیڑیاں انہاں نی بکریاں یا خچراں یا سارا کچھ او تساں کی دساں۔ آئی جو جی، چلنے آں۔ ناظرین، اساں نال اتھے ایک بھائی ہوری موجود ہے، انہاں نال گل کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ خیریت، ٹھیک ٹھاک۔ کیا ناں ہے تساں نا؟ شکیل احمد۔ اچھا جی، تساں اس خاندان نے کتنے بندے ہو؟ اس خاندان نے جیڑے تساں کٹھے جانے ہو گئے پچھے، مطلب کہ ہن اپنے علاقے وچ اچھنے پے ہو؟ جی، آتے ہیں کوئی 20، 25 کا۔ 20، 25 تساں کٹھے ہی ہو؟ جی ہاں۔ اج کل ویسے تکیا جائے تے مطلب کہ ایک خاندان نے بندے اتنے زیادہ کٹھے نہیں رہی سکنے۔ تساں کس طرح رہنے ہو؟ کوئی لڑائیاں جھگڑے، کوئی اس طرح؟ اساں لڑائیاں جھگڑے گھٹ کرنے آں، ساڑا اصلی سفر ہونا نا، سفر نے مطابق ترے چار ڈیرے کٹھے ہوئی تے اگے پچھے جانے۔ کیونکہ اپنی زمین ہے کونی ہونی، زیادہ تر زمیناں بارے معاملات ہونے۔ ہاں، بالکل۔ اچھا، تے سلوک اتفاق نال رہنے ہو؟ سلوک۔ اچھا، تساں نے جیڑے بچے ہونے، او لے کتھا پڑھنے؟ بچے انہیں پڑھانے وی ہو کونی؟ پڑھانے ہیں، جس ٹائم ہوئی جا بچہ وا 5، 6 سال نا، اس ٹائم چھوڑی دینے درسا وچ، سکولاں وچ اگے۔ اچھا۔ تساں نا کوئی ایک پکا ٹھکانہ وی تھیا کونی؟ پکا ٹھکانہ وی تھیا ساڑا، عارضی جا، مطلب پکا نہیں، کوئی 6 مہینے اتھے ٹھارا گزارنے آں، 3، 4 مہینے ادھر اپر گزارنے آں۔ 6 مہینے رہے تے ٹھارا، اتھے پھر مدرسے کی بچے پڑھانے ہوسو؟ جی ہاں۔ اچھا، ایلی بکریاں سنی کتنیاں کیاں؟ بکری ساری اس میں تھی کوئی 200۔ اچھا، انہیں کی بیچنے ہو یا آپ کھانے ہو؟ بیچنے وی آں، کھانے وی آں، جس میں کوئی ذبح آئی جا کھائی کننے آں، ویسا بیچنے وی آں، قربانی پر، پر سپلائی کی دینے آں۔ اچھا، بیچنے زیادہ کہڑے مہینے کی ہو، کس ٹائم پر؟ قربانی نے دور بیچنے، پھر مڑی اپر بیچنے آں سپلائی وچ۔ اچھا، ٹھیک ہے۔ تساں نے خاندان نے سربراہ کون ہے؟ تساں نے خاندان نے جیڑے بڑے سربراہ کون ہے؟ سربراہ، سربراہ مطلب کہ بڑے سارے سی۔ سارے سی بڑے، ایک دو بندے تھے، سو فوت ہو چلے، فی الحال کوئی نہیں، فی الحال بنتے۔ ہن کوئی نہیں، ہن تساں سارے آپ ہی سربراہ ہو۔ سارے سربراہ ہو۔ جی ہاں۔ ویسے ناں سنتا دے کئی قبیلے نا، جیڑے ڈرامہ آیا ہے ارطغرل غازی، کئی قبیلہ، انہاں کی اسے طرح ہونے نا، خانہ بدوش ہی ہونے تساں؟ ہاں، خانہ بدوش ہاں۔ انہاں کی خانہ بدوش ہونے، انہاں نا ڈرامہ تکیا دے کونی؟ کوئی نہیں یار۔ ڈرامے نا پورا موقع ملیا تے او تکیا، انہاں نے ایک ہونا، انہاں نے ایک سردار ہونا، انہاں نے قبیلے نا۔ اچھا۔ تساں نے کوئی سردار تھیا کونی؟ سردار ساڑے وچوں کوئی نہیں، سارا اساں خود ہی اپنے اپنے، او جا بڑا بندہ جیڑا ساڑا تھیا کوئی۔ فی الحال کونی، پہلے کوئی ہونے سی۔ پہلے ہونے سی، او تو ہی چلے، نکلے نہیں۔ اچھا جی، ٹھیک ہے، تکنے اس انہاں نکے، اس نا کیا ناں ہے؟ اس نا راہیل احمد۔ اس نی کتنی عمر ہے؟ اس نی عمر ہے 5.5 سال۔ اس نی کتنی عمر ہے؟ نکی بھائی ادھر کی عمر؟ اس نی تھئی کوئی 9 ایک سال۔ اس کی پورا پڑھایا دے کونی جے؟ اس کی نہیں پڑھایا، ہن جلنا اس سال چھوڑساں۔ اس سال چھوڑسو؟ جی ہاں۔ ٹھیک ہے جی، ہن اساں اگے چلنے آں۔ ٹھیک ہے جی، بہت شکریہ۔ کیاں کہ انہاں نی بکریاں پھر کدھر جانیاں تے انہاں کی مسئلہ ہونا ہے۔ ہن اساں اگے چلنے آں۔ واہ جی واہ۔ اے تکنے ہوسو کہ جائی رہے ساڑیاں اے بکریاں، بھیڈاں وغیرہ کھڑی رہے۔ اے تکنے ہوسو دو نکے اے پائی رہے۔ ہاں جی لالا، جائی رہے ہو اج؟ جی ہاں، جائی رہے ہیں جی اج۔ اج کہڑی سائیڈ جائی رہے ہو؟ اج اساں ٹھارہ۔ اچھا، ٹھارہ جائی رہے ہو۔ ٹھارہ پنجے پیریں۔ اچھا، پہلے تکیا تساں نی زیادہ بکریاں سی، ہن تھوڑیاں گھٹ ہوئی گئیاں۔ اساں دو ڈیرے سن، او لادے ہوئے تے او گئے کٹھاڑ تے اساں جائی رہے ہیں ٹھارہ۔ اچھا، تساں ٹھارہ جائی رہے ہو۔ ٹھارہ کتنے دیہاڑے رہسو؟ ٹھارہ اساں پورے 6 مہینے گزارساں، اتھوں نکلساں اساں پنجویں وچ۔ پنجویں مہینے نکلسو؟ جی ہاں۔ پنجویں پھر اتھوں کدھر جاسو؟ اتھوں مڑی تے پھر سدھے اپر پہاڑا در۔ پہاڑا آلی سائیڈ؟ جی ہاں۔ اچھا، اچھا۔ اتھے جیڑے کٹھاڑ جاسو، کٹھاڑ وی او 6 مہینے رہسن؟ جی ہاں، او وی 6 مہینے اتھے رہسن، پھر مڑی اتھے کٹھے ہوسن، اتھوں اپر لگی جاسن۔ اللہ اللہ، لالا، اے دسو کہ سب سے خوبصورت جگہ کہڑی تساں لگی ہے؟ اے ساری اللہ ذات نی دھرتی ہے، ساری خوبصورت ہے۔ ویسے تساں جیڑی لگی ہے؟ تے ویسا گرمیاں نے ماحول نا، او اپر کیل نا علاقہ جیڑا، او ٹھیک ہے۔ ہاں، خوبصورت ہے۔ خوبصورت ہے۔ وادی نیلم ہے۔ جی ہاں، وادی نیلم مظفر آباد سے پیچھے ہے۔ اس تو بعد ساریاں جگہ ٹھیک ہیں۔ تساں نی عمر کتنی ہوئی گئی ہوسی؟ عمر ماڑی ٹھیک 27، 28 سال۔ 27، 28 سال۔ جی ہاں۔ بچپن سی اسے پھری رہے ہو؟ بچپن۔ اچھا، یہ ہے چلنے رہو ہے؟ جی ہاں، یہ چلنے رہو۔ ماشاءاللہ، تساں کول بکریاں کتنی نسلاں نیاں؟ بکریاں ساڑے کول نسل ایک ہی چلنی پئی ہے، گوجری۔ گوجری؟ والیاں بکریاں۔ اچھا۔ جی ہاں۔ گوجری تے بھیڈاں وی ہونیاں دے نا؟ ہاں، بھیڈاں وی تھیاں، کوئی دومیاں، کوئی دیاں ساڈیاں۔ اللہ۔ اے تکنے ہوسو کہ سڑکاں پر جائی رہے، تے گڈیاں وی اشنیاں، پھر انہیں سائیڈاں نال کرنے، اے تکنے ہوسو کہ نکا وی۔ اتھے رہو، اتھے رہو۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اے تکنے ہوسو کہ ہن اتھوں گڈی نکلسی، اے سائیڈ نال کرنے وے، اپروں ہی گڈی آئی گئی۔ وہ تساں ادھر آئی جاؤ۔ تساں اس سائیڈ آئی جاؤ، اس سائیڈ آئی جاؤ۔ کیا نکے سیانے ہونے انہاں نے؟ انہیں دسنے نی ضرورت کونی ہونی، کیونکہ ہلے ہر وقت سفرے ہی رہنے، اس وجہ سے نہیں پتہ ہونا۔ اے تکنے ہوسو ایک اس سائیڈ گڈی گئی ہے، ایک اس سائیڈ گڈی گئی ہے، تے گڈیاں نکلی گئیاں۔ پر ایہدے کولوں اس انٹرویو کی نہیں رہے سے، اتھوں جاری رکھنے آں۔ اس سائیڈ دوستو، اچھا، تساں نی زبان کہڑی ہے؟ ساڑی زبان ہے گوجری۔ گوجری؟ جی ہاں۔ گوجری کی بولو کہ تساں نا کیا حال ہے، اس کی کیا آکھسو تساں گوجری؟ تساں نا کیا حال ہے گوجری کی، تساں اس کی کیا آکھسو؟ کس کی؟ تساں نا کیا حال ہے؟ آپ کا کیا حال ہے؟ کیا حال ہے؟ بل ہے، ٹھیک ہے۔ اس کی یہ بل ہے، ٹھیک ہے۔ بل ہے، خیر ہے، سے ٹھیک ہے۔ اچھا، اگر ایلیا ہو کہ ایلی بکری میں تساں کی دینا؟ یا بکری ہن تینا دیو۔ دی رہی دے؟ ہاں۔ چاہیے نا؟ ہاں، تو لے لے۔ اچھا، اچھا۔ ہاں۔ اس کی آنے کیا ہے تے پھر دوبارہ بولنا؟ یا بکری تو چا لے، لے لے۔ اے بکری تو چا لے، لے لے۔ ہاں۔ ٹھیک ہے۔ اور سناؤ کا آپ؟ اور امن سکون آ۔ اچھا، اے دسو کہ تساں نی شادی ہوئی وی؟ جی ہاں۔ شادی تساں نی کہڑی جگہ ہوئی سی؟ ماڑی شادی ہوئی سی ڈڈے اتھے 18۔ 18؟ جی ہاں۔ اچھا، اتھوں برات کتھا گئی سی؟ اتھوں برات گئی سی بہاری۔ بہاری سی کیتی سی تے۔ تساں نے دوسرے جیڑا، مطلب، جی ہاں۔ قبیلہ سا یا پھر خاندان سا، او اتھے سا؟ ہاں، بالکل۔ اچھا، اتھے شادی کیتی دے۔ جی ہاں۔ اگر تساں کوئی بندہ فوت ہوئی جائے، اسی کتھے دفن کرنے ہو؟ دفن کرنے آں پہلے نے جتھے آئی جائے قبرستان اتھے، تے ہن لیکن دو جگہ قبرستان اپنے۔ کہڑی جگہ؟ مظفر آباد وی تھی، ادھر ڈڈیال وی تھی۔ اچھا، اتھے پھر دفن کرنے ہو؟ جی ہاں، ادھر ہوئی جائے، ادھر، ادھر ہوئی جائے۔ اچھا، اچھا۔ ہن تساں مطلب کہ اپنے عارضی ٹھکانے ہی بنائی نے، تے پہلے عارضی ٹھکانے کونی ہونے سے؟ ہاں، ہن عارضی ٹھکانے ہی۔ اچھا جی، ٹھیک ہے۔ تکنے سو بکریاں کھڑنے پے، تے کتنے ٹائم میں اتھوں پہنچسو 18؟ 18 اساں پہنچی جاساں اللہ خیر کے کوئی 4، 4:30 نا۔ اچھا، اس ٹائم دا تقریباً ایریا دے ٹائم ہے 2:30 نا۔ جی۔ اچھا، کیل سی جس ٹائم تساں اچھنے ہو اتھے، کتنا ٹائم تساں لگنا؟ اساں کی لگی جانا کوئی ڈیڑھ ایک مہینہ۔ ڈیڑھ مہینے کیل سی تک پہنچنے ہو؟ جی ہاں۔ پیدل؟ پیدل۔ اچھا، اچھا۔ اس ٹائم ویسے سردی ہے تے تساں کونی کوئی جلسیاں وغیرہ لگیاں ہوئیاں جی، انہاں نکیاں وی؟ سردی کوئی نہیں جی اتنی جی۔ گھٹ ہی ہے سردی۔ تساں سویلے اٹھنے ہو تے بکریاں ظاہری گل اگے پچھے پھیرنا تھرنا۔ سویلے اٹھنے آں، بکریاں کھولنے آں، اگے پچھے کھڑنے آں بس۔ ٹھیک ہے، اتنی سردی نہیں پھر لگنی ہے۔ جی ہاں۔ آئی گئے جی، اس گلاں بنے ہونے تکنے ہوسو۔ کہ کافی اوپر اس سائیڈ ماشاءاللہ تکنے سو ویو وی نیچے کتنا خوبصورت آ۔ تے نقیب بھائی نال نال ہے۔ آئی جو نقیب بھائی۔ جی لالا، بہت شکریہ، بہت مہربانی۔ سو انٹرویو دیتا ہے، ہر طرح نی معلومات دتی دے۔ ٹھیک ہے دوست جی۔ السلام علیکم۔ ٹھیک ہے، کیا نام ہے تساں نا؟ راحیل۔ راحیل۔ ٹھیک ہے راحیل۔ ٹھیک ہے لالا، بہت شکریہ، بہت مہربانی۔ امید کرنے آں جی ہور تساں کی ویڈیو پسند آئی ہوسی۔ بھائی کولوں اساں انٹرویو گھندا، ماشاءاللہ انہاں بڑی اچھی معلومات دتی ہے۔ اور کوئی اگر تساں سوال ہے، تساں انہاں کول سوال پچھنا چاہنے ہو تو کمنٹ کرے، اساں انشاءاللہ انہاں کول جاساں تے او سوال ہی پچھساں تے پھر دوبارہ ایک اور ویڈیو بنائی۔ ٹھیک ہے، اللہ حافظ۔